نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما واسيرا قال الله تبارك وتعالى في شان حبيبه مكبرا وامرا ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما محمد درود و سلام پڑھو صلوات و سلام عليك يا رسول الله وعلى اليك واصحابك يا حبيب الله صلوات و سلام عليك يا نبي الله وعلى اليك واصحابك يا سيدي يا خاتم النبيين حباب جي وقار قران مجيد فرقان حميد دي ايت مقدس پڑھنے دا شرف اور ثواب حاصل کیتا ہے بڑا ہی مشکور و ممنون خطیب اہل سنت خطیب پاکستان حضرت علامہ مولانا محمد مصباح الحق سیالوی صاحب دا اپنا برکات مل کرسیا آپ نے حکم فرمایا بندہ نہ چیز حاضر ہو گیا جنی در بہنا توجہ دے نال بیٹھے آ جائے تاکہ اون دا فائدہ ہو جائے 21 رمضان المبارک نو حضرت علی پاک دی شہادت دا دن ہے اور علی اوہ اے جڑا نبی دا ویر ہے تے سنیاں دا پیر ہے تسی ہولی بولیا جے مت بولا سنا پھڑ لے اچھی آکھو سبحان اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ایک دفعہ حضرت علی دے گھرے آنا ہویا حضور نے ویکھیا امام حسن تے حسین دوویں بیمار نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے پوچھیا بھئی علی زہرا خیر ہے دوویں شہزادے بیمار نے عرض کیتی کملی والے آپ بڑے دنوں تو بیمار نے حضور فرماندے نے کوئی منت ہی من لو اچھی تے بولو نہ موتیاں لیو حضور فرمان لگے کوئی منت ہی من لو حضرت علی سیدہ فاطمہ امام حسن تے حسین نے منت مانگ لئی کہ اگر امام حسن تے حسین ٹھیک ہو جان تے اسی تین لگاتار روزے رکھاں گے اللہ تعالیٰ نے حضرت امام حسن تے حسین نو صحت دے چھڑی حضرت سیدہ فاطمہ تے علی پاک نے تین روزے رکھنے شروع کر چھڑے حضرت علی جاندے نے روزانہ محنت مشقت کردے نے کما کے لے کے آندے نے این افطاری دا وقت ہوندا ہے تے دروازے تے دستک ہو جاندی پوچھیا کون کدے آندا ہے میں سوالی آیا کدے آتا ہے میں یتیم آیا کدے آتا ہے میں مسکین آیا زہرا پاک نے شام دا ویلا افطاری دا سارا سامان اٹھا کے انہوں دے چھڑیا دوجا دن گزریا این افطاری دا وقت ہویا تے پھر دروازے تے دستک ہو گئی آدھے میں یتیم آیا مسکین آیا زہرا پاک نے پھر چکیا سب کچھ دے چھڑیا تیسرا دن پھر ہویا زہرا پاک نے پھر سب کچھ دے حوالے کر چھڑیا نبی پاک علیہ الصلوۃ والسلام چلدے چلدے زہرا پاک دے بوے تے آئے نا تے حضور علی نو بلا کے پوچھ دینے علی اج تین دن تو کیڑا کام کر رہے ہیں اج تین دن تو کیڑا کام کر رہے ہیں عرض کی تھی کملی والیا ہور تے کچھ نہیں کر رہے ہیں فقط سخاوت کر رہے ہیں سخاوت کر رہے ہیں تین دن ہو رہے ہیں این افطاری دا وقت ہوندے دروازے تے دستک ہو جاندی ہے کدے آندا ہے یتیم آ کدے آندا مسکین آ حضور فرماندے نے علی جاننا ہے او مسکین تے یتیم کون ہے عرض کیتی کملی والے میں نہیں جاندا حضور فرماندے نے او کوئی عام نہیں ہو او کوئی عام نہیں ہو کملی والے او کون ہے فرمایا ملائکہ دا استاد جبریل ملائکہ دا استاد جبریل امین علیہ الصلوۃ والسلام نے جڑے تیرے بوے تے کدے یتیم بن کے آ رہے ہیں تے کدے مسکین بن کے آ گیا اچھا ایمانداری نال دسیا رے جبریل امین علیہ الصلوۃ والسلام یتیم یا مسکین ہے نہ جبریل یتیم ہے نہ جبریل مسکین ہے نہ جبریل دی اولاد ہے نہ جبریل دی بیوی ہے تے جبریل منگن کا دے واسطے آندا ہے جبریل منگن کا دے واسطے آندا ہے اللہ اکبر حضرات دی وقار جبریل نو پوچھیا اے جبریل تو یتیم ہے جبریل یا نو نا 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 میں یتیم نا میں مسکین میں تے بیت المامور دا خطیب میں تے ملائکہ دا استاد میں تے چار آسمانی کتاباں دا حافظ ایواں جبریل یا نو لوگوں میں 24,000 نبیاں دا سیابی ہے ماں
ਉਜਤੇ ਪੈ ਤੂੰ ਮਾਮੂਰ ਦਾ ਖਤੀਬਾ ਨਾ ਮੇਰੀ ਬੀਵੀ ਐ ਨਾ ਮੇਰਾ ਬੱਚੀ ਐ ਰੇ ਜਬਰੀਲ ਕੋਲ ਪੁੱਛਿਆ ਐ ਜਬਰੀਲ ਫਿਰ ਮੰਗਦਾ ਕਾਦੇ ਵਾਸਤੇ ਐ ਨਾ ਤੂੰ ਯਤੀਮ ਐ ਨਾ ਤੂੰ ਮਿਸਕੀਨ ਐ ਨਾ ਤੇਰੀ ਬੀਵੀ ਨਾ ਤੇਰੇ ਬੱਚੇ ਐ ਰੇ ਜਬਰੀਲ ਆਂਦਾ ਵੇ ਉਜਤੇ ਮਲਾਇਕਾ ਦਾ ਉਸਤਾਦ ਮੰਗਦੇ ਬੂਹੇ ਤੋਂ ਮੰਗਦਾ ਇਸ ਵਾਸਤੇ ਵਾ ਮੈਂ ਦੁਨੀਆ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਦੱਸਣਾ ਚਾਹੁੰਦਾ ਵਾ ਦੁਨੀਆ ਵਾਲਿਓ ਜਦੋਂ ਆਲੇ ਪੈਰ ਤੇ ਬੂਹੇ ਤੇ ਆਓ ਫਿਰ ਮੰਗਦੇ ਬਣ ਕੇ ਆਇਆ ਜੇ ਜੋ ਵੀ ਮੰਗੋਗੇ ਬੂਹੇ ਤੋਂ ਮਿਲ ਆਂਦਾ ਜਹਰਾ ਦੇ ਬੂਹੇ ਤੋਂ ਜੋ ਵੀ ਮੰਗੋਗੇ ਬੋਲੋ ਤੇ ਸਹੀ ਨਾ ਯਾਰ ਮਿਲ ਜਾਏਗਾ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿਸਲਾਮ ਨੇ ਆਖਿਆ ਅਲੀ ਓਏ ਸਖਾਵਤ ਆਪਣੇ ਵਿਹੜੇ ਕਰ ਰਹੇ ਹੈ ਤੇ ਅੱਲਾਹ ਕੁਰਾਨ ਮੁਹੰਮਦ ਦੇ ਵਿਹੜੇ ਨਾਜ਼ਲ ਕਰ ਰਿਹਾ ਹੈ ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਤੇ ਕਰਾਂ ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਪੇਸ਼ ਉੱਚੀ ਆਖੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਪਰਵਰਦੀਗਾਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਵਾ ਯਤੀਮੋ ਨਤਾ ਫਰਮਾਂਦੀਆਂ ਨੇ ਪੁੱਤਰਾ ਮੈਂ ਤੇ ਹਵਰੇ ਨਾ ਹੀ ਖਲੋਵਾਂ ਲੇਕਿਨ ਜਿਹੜਾ ਐ ਪੇਟ ਵਿੱਚ ਹੈ ਨਾ ਜਦੋਂ ਤੂੰ ਆਉਣਾ ਹੈ ਆਕੜ ਖਲੋਂਦਾ ਵੇ ਇਹ ਆਕੜ ਖਲੋਂਦਾ ਵੇ ਇਹ ਆਂਦਾ ਵੇ ਉੱਠ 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 ਸਾਹਮਣੇ ਵੇਖ ਨਬੀਆਂ ਦਾ ਇਮਾਮ ਆ ਗਿਆ ਸਾਹਮਣੇ ਵੇਖ ਨਬੀਆਂ ਦਾ ਇਮਾਮ ਆ ਗਿਆ ਹਜ਼ਰਤ ਫਾਤਿਮਾ ਬਿੰਤੇ ਅਸਦ ਖਾਨ ਕਬ ਦਾ ਤਵਾਫ ਕਰ ਰਹੀਆਂ ਨੇ ਹਜ਼ੂਰ ਵੀ ਤਵਾਫ ਕਰ ਰਹੇ ਨੇ ਹਜ਼ੂਰ ਨੇ ਇੰਜ ਕਰਕੇ ਨਜ਼ਰ ਮਾਰੀ ਨਾ ਚਾਚੀ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਆਪਦਾ ਚਿਹਰਾ ਸੁਰਖ ਹੋ ਗਿਆ ਹਜ਼ੂਰ ਪੁੱਛਦੇ ਨੇ ਚਾਚੀ ਖੈਰ ਹੈ ਆਂਦੀਆਂ ਨੇ ਮੈਨੂੰ ਲੱਗਦਾ ਬੱਚੇ ਦੀ ਵਿਲਾਦਤ ਦਾ ਵਕਤ ਕਰੀਬ ਆ ਗਿਆ ਹੈ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅੱਛਾ ਚਾਚੀ ਫਿਰ ਜਲਦੀ ਜਲਦੀ ਤਵਾਫ ਪੂਰਾ ਕਰੋ ਤੇ ਘਰੇ ਟੁਰ ਜਾਓ ਅਰਜ਼ ਕਰਦੀਆਂ ਨੇ ਵੇ ਕੰਨੀ ਵਾਲਿਆ ਮੈਨੂੰ ਲੱਗਦਾ ਤਵਾਫ ਪੂਰਾ ਨਹੀਂ ਹੋਣਾ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਚਾਚੀ ਫਿਰ ਜਲਦੀ ਕਰੋ ਘਰੇ ਟੁਰ ਜਾਓ ਆਂਦੀਆਂ ਨੇ ਵੇ ਸੁਣਿਆ ਲੱਗਦਾ ਵੇ ਘਰੇ ਵੀ ਨਹੀਂ ਜਾਇਆ ਜਾਣਾ ਮੁਕੰਮਲ ਨਹੀਂ ਹੋਣਾ ਰਾਵੀ ਲਿਖਦੇ ਨੇ ਲੋਕੋ ਕਾਬੇ ਦੇ ਵਿੱਚੋਂ ਆਵਾਜ਼ ਆਈ ਜੇ ਘਰੇ ਨਹੀਂ ਜਾਇਆ ਜਾਂਦਾ ਆ ਜਾਓ ਸਾਡੇ ਘਰੇ ਆ ਜਾਓ ਸਾਡੇ ਘਰੇ ਆ ਜਾਓ ਜੇ ਨਹੀਂ ਘਰੇ ਜਾਇਆ ਜਾਂਦਾ ਤਾਂ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਾਬੇ ਦੀ ਦੀਵਾਰ ਫਟ ਗਈ ਅਲੀ ਦੀ ਮਾਂ ਅੰਦਰ ਗਈ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਦੀ ਵਿਲਾਦਤ ਹੋਈ ਉਹ ਯਾਰੋ ਉਹਦਾ ਮਕਾਮ ਕੌਣ ਤੋਲ ਸਕਦਾ ਜਿਹਦੀ ਵਿਲਾਦਤ ਕਾਬੇ ਦੇ ਵਿੱਚ ਹੋ ਰਹੀ ਹੈ ਜਿਹਦੀ ਵਿਲਾਦਤ ਕਾਬੇ ਦੇ ਵਿੱਚ ਹੋ ਰਹੀ ਹੈ ਉਹਦਾ ਮਕਾਮ ਕੌਣ ਤੋਲ ਸਕਦਾ ਵੇ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਜਿਸ ਵੇਲੇ ਤਿੰਨ ਦਿਨ ਗੁਜ਼ਰ ਗਏ ਨਾ ਤੇ ਘਰੇ ਤੁਰ ਗਏ ਤੇ ਤਿੰਨਾਂ ਦਿਨਾਂ ਤੋਂ ਬਾਅਦ ਹਜ਼ੂਰ ਦਾ ਜਾਣਾ ਹੋਇਆ ਤੇ ਹਜ਼ੂਰ ਨੇ ਜਾ ਕੇ ਪੁੱਛਿਆ ਚਾਚੀ ਮੁਬਾਰਕ ਹੋਵੇ ਤੇ ਚਾਚੀ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਵਿੱਚੋਂ ਅੱਥਰੂ ਜਾਰੀ ਹੋ ਗਏ ਹਜ਼ੂਰ ਪੁੱਛਦੇ ਨੇ ਚਾਚੀ ਖੈਰ ਹੈ ਰੋਣ ਦੀ ਵਜ੍ਹਾ ਆਂਦੀਆਂ ਨੇ ਕੀ ਦੱਸਾਂ ਪੁੱਤਰ ਤਾਂ ਰੱਬ ਨੇ ਬੜਾ ਸੋਹਣਾ ਦਿੱਤਾ ਹੈ ਲੇਕਿਨ ਨਾ ਬੋਲਦਾ ਹੈ ਨਾ ਅੱਖ ਖੋਲਦਾ ਹੈ ਖਬਰੇ ਨਬੀਨਾ ਹੀ ਨਾ ਹੋਵੇ ਖਬਰੇ ਨਬੀਨਾ ਹੀ ਨਾ ਹੋਵੇ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਚਾਚੀ ਲਿਆ ਖਜ਼ਰਾ ਮੇਰੇ ਵੱਲ ਹੁਣ ਤਵੱਜੋ ਰੱਖਿਆ ਜੇ ਇੱਧਰ ਨਬੀ ਦੇ ਹੱਥ ਉੱਧਰ ਅਲੀ ਦਾ ਵਜੂਦ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਉੱਧਰ ਅਲੀ ਦਾ ਵਜੂਦ ਇੱਧਰ ਨਬੀ ਦੇ ਹੱਥ ਜਦੋਂ ਨਬੀ ਦੇ ਹੱਥਾਂ ਤੇ ਆਇਆ ਅਲੀ ਦਾ ਵਜੂਦ ਤੇ ਅਲੀ ਨੇ ਅੱਖਾਂ ਖੋਲੀਆਂ ਹਾਏ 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 ਹਾਜ਼ਰੀਨ ਮੋਹਤਰਮ ਜਿਸ ਵੇਲੇ ਅਲੀ ਨੇ ਅੱਖਾਂ ਖੋਲ ਲਈਆਂ ਅਲੀ ਟਿਕ ਟਿਕੀ ਲਗਾ ਕੇ ਚਿਹਰਾ ਮੁਸਤਫਾ ਨੂੰ ਵੇਖੀ ਜਾਂਦੇ ਨੇ
کی ہے میں پیر پاؤ دی زبانی ترجمہ کر لینا وا علی ویخ کی آندا وے تن میرا جشن کھولائی کجا وہ اتنا دکھیا میں نو سفر نیا بے دے میں ہور کی دے پلے بجا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ حضرات زی وقار، حضرت علی کرم اللہ وجل کریم اکھاں کھول رہی ہیں۔ حضور نے پوچھیا علی، جس ویلے علی بڑھ لے رہے ہو گئے نا، تو حضور پوچھ دنے علی ہوئے بچپن میں اکھاں کیوں نہیں سے کھول دا، بچپن میں اکھا کیوں نہیں سے کھول دا۔ حضرت علی بول کے اندر نے کملی والے جتھے پیدا ہویا سا اسی بیت اللہ اتھے ایک لاکھ تے چوی ہزار سن غیر اللہ، میں کہ اکھا او دو کھول دن جدو سامنے آجے محمد الرسول اللہ، جدو سامنے جگدا ماہی آجے میریاں اکھا او دو کھول دن۔ اور حضرت علی کرم اللہ وجہ کریم اللہ نے اتنا علم عطا کیتا، اتنا علم عطا کیتا ہے متنی حضور نے اکھیا وا انا مدینۃ العلم و علی بابوہا وَأَنَا دَارُ الْحِكْمَةِ وَعَلِيٌّ بَابُهَا۔ حضرت علی کرم اللہ وجہ الکریم کوفے دی جامع مسجد دے اندر جان لگے نماز دا وقت، ایک یہودی آ گیا اندر، وی علی ایک مسئلہ پوچھا، فرمایا پوچھ اخ پلا دسو کھا او جانور کیڑے نے جڑے انڈے دیندے نے تے او کیڑے نے جڑے بچے دیندے نے۔ ہن او دا خیال اے کہ علی دی اج ذکر کدے نماز قضا نہیں ہوئی، تے میں سوال ایہو جا کراں گا علی جانور گندا رہے گا تے ادھر نماز دا ٹائم لنگ جائے گا۔ فرمایا اچھا گل انج ہے وے کہ جنہاں دے کان باہر نو ہون نا او بچے دیندے نے، جنہاں دے کان اندر نو ہون او انڈے دیندے نے۔ تے فرمان لگے چل تو ذرا صاحب لا کے آ، تے میں نماز پڑھ کے آیا، میں نماز پڑھ کے آیا۔ جس ویلے حضرت علی نماز پڑھ کے آئے نا، تو وہ یہودی بار بار کے جڑے نے وہ گنی جان، اے انڈے دیندا ہے، اے بچے دیندا ہے، اے انڈے دیندا ہے، اے بچے دیندا ہے۔ وہ جن نے سوال کیتا نال تے پوچھ دے، مرے تو تے علی نو پڑھنے پانا سی، تے تینو پا گیا وے، تو تے علی نو پڑھنے پان گیا سا، او تینو پا گیا وے۔ تے جس ویلے حضرت علی کرم اللہ وجل کریم دے اس بات دا ایک یہودی دے عالم نو پتہ چلیا نا، تے او آندا پے گل انج ہے پے، یا علی او ہے جن نے جانور بنائے نے، تے یا علی او ہے جنے بندے ویکھے۔ سب کچھ علی دے سامنے، ایک بار ایک یہودی آ گیا آندا علی ایک گل تے دس۔ فرمایا پوچھ اخ جیڑا مسئلہ پوچھدے ہیں فٹافٹ جواب دیندا نے، تو سوچدا کیوں نہیں؟ فرمایا سوچدا کیوں نہیں؟ تے حضرت علی اونوں پوچھدے نے بے تیرے ہاتھ دیاں انگلیاں کِنیاں نے؟ اخ جی پنج۔ تے فرمایا مرے تو کیوں نہیں سوچ کے جواب دیتا، تو فٹافٹ کیوں جواب دے چھڑیا وے؟ او بول کے آندا وے اے علی ہاتھ میرے جسم تے نا دے، اگلا میری اکھاں دے سامنے رہندیاں نے، علی میرے سوچن کی لوڑ ہی نہیں پئی۔ حضرت علی بول کے آندے نکمیا بھلے کھے وچ نہ رہ جائی، فرمایا جدو تو نہیں سوچیا ہاتھ تیرے سامنے ہے وے، تو جلدی جلدی جواب دے چھڈیا وے۔ فرمایا پھر میں کیوں سوچا، ساری کائنات علی دے سامنے جڑ رہندی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت،
نعرہ حیدری علماء اہل سنت. فرمایا میں کیوں سوچتا ساری کائنات میرے سامنے جو رہن دی ہے. آئے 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 لواما کھڑی دے تار دار دے زبانی ترجمہ کرنا بے شک اچھی تو بولو نا. کھڑی دے تار دار فرمان دے نے غالب شیر غالب شیر اللہ دا ہویا ویر بے پاکی نبی دا گندری وچ نہیں آ سکتا ایتے رتبہ مولا علی دا گندری وچ نہیں آ سکتا ایتے رتبہ مولا علی دا مسجد نالی پاک ممبر دے بیٹھی آئے نے آ فرما دنے لوگوں آؤ علی دے کلو جو بھی پوچھنا جے پوچھ لیا جے جبریل نے اللہ دی بارگاہ دے بیجی عرضی بیش کی تی ہے عرض کی تی یا اللہ جے اجازت دے میں علی دے کے جا کے سوال کرا اللہ نے اجازت دے چھتی ہے جبریل نے بشری لباس پا لیا جبریل علی پاک دے سامنے آ گیا جبریل نبی اے علی سوال پڑا پڑا کی ترے جواب ہی دیو نا حضرت علی پوچھ دے نے دس سوال کی ہے آنا وے پلا دس ہونا ایس ویلے جبریل کی تھی ہے وے علی آنا وے میں تھلے نظر ماری ہے میں اتنے نظر ماری میں سجے کھپے نظر ماری ہے حضرت علی مسکرا کی اندنے اون والی آئے میں تھلے نظر ماری ہے جبریل نظر کوئی نہیں آیا میں اتنے نظر ماری ہے جبریل نظر کوئی نہیں آیا آن والی آیا جبریل تو ہے یا جبریل میں حضرات زی وقار حضرت علی کرم اللہ وجہ قدیم مدینہ دی گلی دیوار نال ٹیک لگا کے بیٹھے نے حضرت علی دا قد مبارک چھوٹا ہے اسی درمیان دے قد دے سن ایک یہودی دا بہت بڑا پہلوان آ گیا انہیں آکے حضرت علی نے حضور انجے لایا تے پوچھدا وے او بچے دس علی کتھے ہے اوے بچے دس علی کتھے ہے حضرت علی نے انج کر کے ویکھیا نا تے فرماندے نے دس تو کی علی نو آکھنا ہے اندر دسی کسی نام میں رستم عرب یاخ دینے میں بہت بڑا پلوان ہے میں سنے ہیں بھی کوئی کوئی چھوٹا جائے مسلمان ہے پلوان ہے اندر میں اوہ دنہ کشتی کرن لی آیا علی پاک اینج ویخی اندر جا ہوئے تیری ماتو ماری گئی ہے جا تیری ماتو ماری گئی ہے جا واپس ٹور جا اندر نہیں نہیں میں اوہ دنہ کشتی کر کے جانی ہے حضرت علی فرمان نے چل اینج کر لیا پہلو میرے نال کشتی کر لے میری ہار علی دی ہار میری جت علی دی جت. اچھا حضرت علی نے اتنا بڑا جملہ کہہ چھڑیا بے ایمان حجے بھی نہیں سمجھا بھی علی یہی ہے حجے بھی نہ سمجھے علی یہی ہے اندھا بے اچھا تو میرے نال کی مقابلہ کریں گا فرمایا چلا نا میں علی دے مانیاں دا مانیاں تے جب میں نور آلیا تے پھر سمجھ لی علی نور آلیا حاضرین محترم جس میں حضرت علی کرم اللہ وجل کریم نے این پنجیاں وچ پنجے پینے او دے پنیا میں جو خون دے پھوارے جاری ہو گئے غشخاں کے زمین دے دیگ پیا بے ہوش ہو گیا جس میں سے ہوش ہی آیا وے حضرت علی دے چینے والوے کھی جاندہ وے دے بول کھی آندہ وے سنیا او سچی سچی دسی علی تو ہی ہے کیا بات ہے سبحان اللہ سچی سچی دسی علی تو ہی ہے فرمایا میں تے حجے بولے آئی نہیں تینوں کنج پتا چلے آوے میں تے حجے بولے آئی نہیں دس تینوں کنج پتا
نماز پڑھنے واسطے جا گئے ایک نبی لکھتا ہے ادھی رات دا وقت حضرت علی اٹھ کر رون لگ پئے امام حسن تے حسین کو لا گئے عرض کیتی بابا جی تسی تے کدے روئے نہیں تسی تے کدے روئے نہیں رون دی وجہ کی ہے تے حضرت علی پاک بول کے آندے نے تھوڑی دیر خواب دے وچ ماہی ملیا جے میرا محبوب ملیا جے حضور دی دیدی ہوئی جے تے حضرت امام حسن بول کے آندے نے بابا پھر دس اللہ دی علی دی گھر جو اترو جاری ہو گئے علی پاک رو کے اندر پتر رو کمبی بار میں دید کرائی ہے حضور آخر دی علی خود دینا تو بار تیری شدی ملاقات ہو جائے علی پاک امام حسن حسین لے کر مسجد اندر جا اترو جاری ہو گئے رو کے آدھے پترو میرے عشق رو رہی دے میری محبت رو رہی دے رو کے آدھے نے علی اج مسجد اندر نہ جایا جائے اج دن اچھا نہیں جائے حضرت علی آخد نے چلو پترا چلو مسجد اندر جانے آن حضرت علی گئے جنگ نماز نیت لئی پہلی رکعت مکمل کیتی ہے عبد الرحمان ابن ملجم آیا انہیں تلوار دا وار کیتا وے حضرت علی زمین تھی آ گئے سیابا نے عبد الرحمان ابن ملجم نو پکڑ لیا وے حضرت علی نو چکیا گھرے لے کے ٹر گئے 19-21 رمضان مبارک دا دن آ گیا حضرت علی نے امام حسن نو بلایا امام حسین نو بلایا فرمایا پتر میری تواڈی جدائی دا وقت قریب آ گیا جے حضرت بی بی زینب اگے آ گیا تے رو کے آندیاں نے وے بابا حج نہ جائی وے بابا
پردے سنتیاں نو کدے حوالے کر چلے آوے میں بابا جس ملے باپ دنیا تو جان دے دے اوہ اپنے پچیاں دی سپردداری کسے نے کر کے جان دے دے حضرت علی ریا خدیاں نے بے بابا پہلو نانا ٹر گیا بے پھر امام فاطمہ ٹر گئی بے بابا تو بھی ٹر گیا بے بابا سانو کدے سپرد کر کے چلے آوے علی پاک نے تیدہ سر گوڈی بچ رکھ لیا فرماندن زینب روئی اینا حج تو بڑا روڑائی زینب روئی اینا زینب روئی زینب اپنے حسین بھی دا خیال رکھی حسین دی پیاس دا خیال رکھی حسین دی بکھ دا خیال رکھی زینب روکھی اندیاں نے بابا فکر نہ کرو اور والیاں پینا یاد کرنگیاں حسین جی امیر نہیں ہوئے گا زینب جی ہمشیر نہیں ہوئے گی اون والیاں پہنا یاد کرنگیاں حسین جی امیر نہیں ہوئے گا زینب جی بولو تو صحیح نا یار ہمشیر نہیں ہوئے گی حضرت علی کرم اللہ وجل کریم نے فرمایا کہ یار تین دن گزر گئے میں ایک باری قاتل سامنے لیا گے بخاؤ تو صحیح اور میں انہوں دیکھا جیسے ہی میرا قاتل ہے کہ ہو جیا جس ویلے سامنے آیا نا تھی حضرت علی جو کل پوچھ دینے ہوئے کچھ کھاتا پیتا ہی حالی تیری سیرت تو قربان جامع تیری سیرت تو قربان جامع تیری صورت تو قربان جامع تیرے حال تیرے کال تیرے کال تیرے پھر تو قربان جامع قربانے نے کچھ کھاتا پیتا ہی انہیں آخر جی تین دن پیاسا بڑا حضرت علی فرمان لگے جاؤ امام حسین انہوں شربت پلاؤ انہوں شربت پلاؤ امام حسین شربت لے کے آئے نا تو انہوں پلان لگے